السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں محمد حسیب، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حسیب منڈا۔ ویور، گڈ نیوز ہے، ساݙا ابو گھر آ ڳئے تے ساݙے واسطے نا سامان گھن آئے، میں تہاکوں ݙکھینا۔ اے بس ہک ساݙے واسطے ابو سٹینڈ گھن آئے، او ٹٹ ڳیا ٻیا۔ اے ݙیکھو، اے ݙیکھو بس۔ اے بند تھی ڳیا۔ تے اینکوں ویور کھول تے ایں اتے چکیسوں، ایں وچ نوں ٻل ݙیسوں۔ ٻئی چیزاں ݙکھینا، رکو۔ ویور، اے میں رکھینا پیاں سائیڈ تے۔ اے کھلینا پیاں۔ اے ݙو مائیک ہن، ہکو ہن، اے ݙیکھو۔ ہکو ہن، میں تہاکوں ہک دی ان باکسنگ ݙکھا ݙینا، ݙوجھا ہی تاں میں ہی ہوسے۔ اے ݙیکھو بس۔ بسم اللہ۔ ویور، اے ہے مائیک۔ لا تے ݙکھا ݙیواں۔ اے اینکوں اے فٹ ہے۔ اتھاں رکھݨا۔ اے ݙیکھو، پاسے نوں پہلے تے پچھوں لینا ہے۔ اے مائیک والی ہے۔ اے بس لیڈ ہے۔ تے اے نہیں، مائیک تے جو لڳسا ہے۔ اے ہے، اے لیڈ ایندے وچ لڳ ویسے، ݙیکھو، لڳ ڳئی ہے، سوئچ کرݨ لڳا پیا میں سمجھ۔ تے اے ویور اے ہوندی ہے، اے جیڑھی اے والی، او خراب تھی ویسے، اے لڳ ویسے، او۔ اے ݙوجھے نمبر دی ہے، تے اے او بجرو، ہک منٹ رکو۔ اے ݙیکھو، ایندی لائناں کائنی۔ تے ایندی اتھوں لائن کائنی، اتھوں لائن ہے، میں اینکوں کر تے چینج کر ݙیسوں۔ تے بس ہݨ اساں ویسوں اپݨے نال ڈیزرٹ شام کوں، تے ولا شام کوں ملدوں، بائے۔ پہلے ویور اساں ڈیزرٹ تے کنا ڳیا سے، اتھاں ودے سے ݙیکھو سنسان جگہ تے۔ اساں اپݨے ابو دی فنی ویڈیو بݨاوݨے ودے سے۔ پاݨی لڳا۔ اتھوں ݙو ویور جتھاں آندا پیا ہے۔ Welcome viewers, اساں ویڈیو ختم کر تے آسے، اساں اپݨے ابو دی فنی ویڈیو بݨائی آسے۔ اساݙے ابو دے چینل تے ݙیکھنا ملک وسیم ولاگ۔ تے میرے بھرا دی طبیعت خراب ہے، الٹراساؤنڈ تھیندا پئے، میں پاسے ݙلدو تے ولا ݙکھیندو۔ طبیعت خراب ہے۔ ویورز، اتھاں ودے سے، میرا بھرا بیٹھا مریض، اے بیٹھا۔ ویورز، اساں سٹی پارک آئے ودے سے، ݙیکھو کشتی رکھ، او ولاگ بݨیندا ودے، میں ولاگ بݨیندا ودا۔ انٹری چیک کرو، انٹری۔ موٹر سائیکل اتھاں پارکنگ لاتی ہے سے۔ ویندے پئے سے۔ تہاکوں ادھا اتھاں ماحول وی۔ پارک ودے سے، ݙیکھو جھولا چیک کرو۔ پتہ نہیں جھولے تے ٻہندے سے یا کائنا۔ کھڑی ہوئے چیک کرو۔ ہارن نہیں لڳا پیا کوئی ٹی ٹی ٹالا۔ ویورز، اتھاں بیٹھے سے جے۔ اے ݙیکھو، میݙا بھرا او بیٹھے، ساݙا ابو او بیٹھے۔ تریہوں لائن وچ بیٹھے سے۔ چیک کرو ویورز ماحول۔ کرسیاں لڳے پئن، جھولا ݙیکھو۔ تے او جیڑھا گول گول والا جھولا گھمدے نا، اوندی ٹکٹ پچھی سے 80 روپے ہک دی۔ اے والا رکو۔ کݙے ڳیا ݙکھنا۔ اے والا جا گول کھڑے ویورز یا۔ انہیں لاٹا چلدا پیا نا، ہک بندے دی 80 روپے ٹکٹ ہے والا۔ بندہ وچ مریا ہی پیا سے۔ ٻاہروں ݙو کنڈی لیندا نا، جے بندہ ڈھے نہ ونڄے۔ ویورز، ٻئی لوکیشن تے ودے سے، جھولے تاں ابو کھویندا ہی نہیں۔ ابو ایدے پہلے کھادے ہوئے ہن، ہݨ ولا ایویں ویو شیو بݨاوݨ آئے سے، ویڈیو لمبی تھی ونڄے۔ ݙیکھو لائٹ ٻلدی پئی ہے، اے میݙا بھرا کھڑے چا۔ تے ابو والا سا، ابو ساݙا ہالی اتھائیں بیٹھے ہو، ݙیکھو بیٹھے ہوئے۔ اے ݙیکھو، اے والا۔ اے ایہو، اے بیٹھے ساݙا ابو۔ ساݙا ابو ہالی اتھائیں بیٹھے، اساں ایویں بھڄدے ودے سے، کیڑا مڈے ریساں لیندے ودے سے۔ ویو شیو بݨاؤں، ویڈیو لمبی تھی ونڄے۔ اے ݙیکھو ہݨ میݙا بھرا بݨنا پئے۔ چیک کرو بس۔ ابھی جو اتھاں ہک ݙینہہ۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ بندہ ݙیکھو، بندہ نقلی ہے کوئی اصلی ہے؟ چیک کرو بس۔ کوئی جادو کجھ کریسے۔ ویورز، بت بڑا کھڑا ہے۔ چیک کرو۔ وہ دیکھو، انکل بنوا رہے ہیں، دیکھو۔ دیکھا؟ ویورز، اساں اتھاں تھی تے پارک توں گھر آ ڳئے سے۔ تے جھولے تاں کنا کھادے ہاسے، اوویں اساں ڳئے ہاسے جو ویو شیو بݨاؤں، ولاگ وݙا تھی ونڄے۔ تے اتھائیں کریندے پئے سے اڄ دا اینڈ۔ امید کریندوں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙی ویڈیو اچھی لڳی ساݙے چینل ضرور سبسکرائب کرسو۔ ملسوں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔